فرمائیتی، اکثر ما یدخل الجنة تقوى الله وحسن الخلق۔ فرمائیتی، اکثر مردم کہ جنت ءَ داخل کنگ باں، آ کجام مردماں؟ تقوى الله وحسن الخلق۔ اللہ ءِ تقوی اشا، اللہ ءِ ترس اشا، پہریزگاراں، اللہ ءِ مطیع و فرمان برداراں، وحسن الخلق، شریں اخلاق اشا، اخلاق شریں واجہاں، گوں مردماں شر پیش کایاں، گوں تی مات و پتاں، گوں تی براتاں، گوں تی لوگ مردماں، گوں تی کش کریں ہمسایگانی حق ادا کناں، گوں تی مسلمانیں براتانی حق ادا کناں، عام مردمانی حق ادا کناں، کسی سرا ظلم و زیادتی نہ کناں، گوں شریں وڑیں مردماں پیش کایاں۔ پیغمبر فرمائیت، اے مردم اکثر کہ جنت ءَ رو ہمے وڑیں مردماں کہ اللہ ءِ ترس اشا، پہریزگاراں، خدا ترساں، تقوی داراں، چہ گناہاں چہ دوراں، گوں مردماں، یعنی حقوق اللہ و حقوق العباد درستانی پاسداری کناں، درستانی پابندی کناں، اللہ ءِ حق ہم پابندی کناں، مردمانی حق پابندی کناں۔ پیغمبر فرمائیت، اے وڑیں مردم گیشتر جنت ءَ رواں۔ گڑا مارا لوٹی کہ ما اللہ ءِ ترس ءَ، اللہ ءِ خوف ءَ، اللہ ءِ ما مطیع و فرمان بردار جوڑ ببیں۔ ہر وہد ءَ ہر عملے کہ ما کنیں، اللہ ءِ ترس، اللہ ءِ خوف مئے دل ءَ ببیت کہ یا عمل ءَ من کنگا ہاں، اے شریں یا حرامیں یا چونیں، من ءَ ایشی سزا رسی یا جزا ثواب رسی۔ ہر قدم ءَ، ہر عمل ءَ ما اے فکر ءَ ببیں۔ وتی اخلاق ءَ شر بکنیں، وتی ادب و احترام مردمانی بکنیں۔